روح آدم عیسوی‌دن ذبح اعظم‌دیرسن. شاهکار آفرینش شاه عالم‌دیرسن. آفتاب بی‌سر ماه محرم‌دیر سن. واردی شمع عشقینین بیر آسمان پروانه‌سی. بیز کیمیک، زینب ده اولدو عشقینین دیوانه‌سی. قوربانینیز اولوم. شافع محشردی، وار گؤیلرده اعلی منصبی. قانلی صحرادا اولوب تأسیس قانلی مکتبی. حک ائدیب اؤز تاجینین اوسته سلیمان نبی. عاشقان مولا تأیید ائله‌سینلر. آسمان عزتین مهتابی سنسن یا حسین، من کیمین نؤکرلرین اربابی سنسن یا، من کیمین نؤکرلرین اربابی سنسن. گلسه هر کیم بو عذاب آزارینه ائتمز ضرر. به، به، به. جناب استاد مصدق، بزرگان. جان ساتار جانانین عشقینده شرفلی شیعه‌لر. حضرت عیسی ابن مریم بوردا اولسایدی اگر، نه دئیردی؟ سسله‌یردی گوهرین صراف چیره‌دستی‌یم. آی مسیحی‌لر، بیلین، من ده حسینین مستی‌یم. آی مسیحی‌لر، بیلین، من ده حسینین مستی‌یم. عشق گلزارینده غیرت عطروبودور عاشیقه. قطره-قطره گؤز یاشی آب وضودور عاشیقه. قاره کؤینک، قاره پرچم آبرودور عاشیقه. اعتقادین وار اگر بو مطلبه، ای نور عین، اؤپ قارا پرچملری، سسله ائوین آبادسین. ائوین آبادسین. امیر داوود عزیز، عاشیق اول، شیرین ائله معشوقا دیلان کامووی. معرفت تاپ، باده‌ی وحدتده دولدور جامووی. عاشقان کربلانی سئچه‌جه‌یم بو گئجه مجلسده. کعبه‌یه فیکر ائتمه ای حاجی، چیخارد احرامووی. قاره کؤینک گئی، دئنن وهابی‌یه معراجی‌یم. کعبه‌نی وئردیم سیزه، من کربلا محتاجی‌یم. قوربانینیز اولوم. آی عاشیقم، دوز عشقی پاک احساسیدن اؤیرنمیشم. تیز نطقی تیغه‌ی الماسیدن اؤیرنمیشم. من حسینچی اولماغی کیمدن؟ عباسیدن اؤیرنمیشم. دلخوشام، ارباب بی‌کس تا ابد کسدیر منه. اصغره نوکر حساب ائتسه گر، بسدیر منه. اصغره نوکر حساب ائتسه گر، بسدیر منه. روز عاشورادا خانیم ربابی دئییر، بو بالوی والامرتبه حاضر اولدو امتحان عشقه، چاتدی منصبه، کئچدی اؤز دار و نداریندن، قوشولدو زینبه. غم دیاریندا یاراتدی گؤرمه‌لی بیر منظره. اؤز الی ایله آغ گئییندیردی او دیلسیز اصغره. چاغیردی: مولا جان، منیم ده واریم بودور، گمانیم بونا گلدی. علی اصغریمی آل آپار میدانه، یا زهرا. گلدی آغا، دوردو لشکرین مقابلینده. آی کوفه‌لی‌لر، اهل قرآنسوز اگر، سوره‌ی قرآنه باخین، بونا احسان ائله‌یین. آیه‌ی احسانه باخین، اوت یاغی ایستی هوادیر. آی، آی، آی. اوت یاغی ایستی هوادان بو لبه چاله باخین. گر منه رحم ائله‌مه‌یسیز، بو گون ای قوم ظلام، یاتماییب اوچ گئجه‌دیر. رحم ائله‌یین، یاندی بالام، یاندی بالام. به، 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 به. آی، آیریلیب هر مله یانمیش اوره‌یه اوت قالییا. او خرد ائیله‌دی هئچ یانمادی دینسیز بالییا. نئیله‌دی؟ بالا بیر سیلکه‌لنیب، باشی یاخیندی دالییا. آی بالا. آی یارالی بالا. آی یارالی بالا. سؤزو هر یئرده تحویل آلمیشام، او یئرده تحویل وئرمز اوزلریمه. مولا اباعبدالله اللری اوستونده بالا گلئی خیمه‌لر سمتینه. راوی دئیر، نئچه قدم گلئی بیر دالی قئییدی. الله، ربابیدن بالانی سالم آلمیشدیم، نه جور تحویل وئریم بالانی؟ یا زهرا، چاغیردی زینبی. بو کوفه اهلی ربابین باجی ائوین ییخدی. بو کوفه اهلی ربابین باجی ائوین ییخدی. او نامه‌لرده نه یازمیشدیلار، حاج آقای مهری، یالان چیخدی. چاغیردی زینبی، دئدی: «باجی جان، گل باجی، آل اصغری مندن. قویما باشی آیریلا تندن. قیزلاریما وئرمه یئریمه یاتیبدی. زهر ایله پیکان امنن، آتشدن اودلاندی. یارالی ترلاندی، یئرین سال قوی یاتسین، سینه‌مده اوخلاندی. هامی عشق ایله بالام لای لای بالام. آی جانم گولوم، گولوم بالام لای لای بالام.